انا بعمل لك قصيدة، استضافوني وقالوا لي بعمل لك قصيدة تعريفية، وش انت ومنين انت؟ وذا الكلام على مستوى التلفزيون. قلت يا رجال كيف بسوي قصيدة وانا ما شيء معي اقامه؟ قالوا انت قدك ما يحتاج منا وفينا. قلت يالله يلي كل حي ترجاه، محيي البشر يالله عقب المماتي، يا حافظ النون في البحر وانجاه، في البحر في وسط ما قلب ظلماتي، وان جيت يوسف يوم في البير دلواه كادونها اخوانه، وقالوا ماتي ويعقوب قال الصبر لازم تحراه، لعل عقب الصبر يرجع وياتي، والله رده لهم الخير اعطاه، جمعت شمل الاهل عقب الشتاتي، يا ناشد مني على الجد تلقاه قبيلة الجدعان في النايباتي، تركب على قب المهار المعراه، والمسرجات الصبح والمرسناتي، فوق المهار الشقر والهم بلالاه، واهل السيوف مطوعين الطغاتي، مهر انت لا يدري على الخصم تقواه، وشهب وحمر خير الصافناتي، من سد مارب يترعرع مرباه، من حيث ابو زيد الهلالي جاتي.